بات پوچھنے یا بتانے کی ضرورت تو بالکل بھی نہیں ہے کہ یہ پلے کیسا تھا۔ ایک بار آپ اپنے آپ کے لیے تالیاں بجائیں۔